الزول في اللوان ذكرى وين كان ذاك مل نسريدني ونشقى الصبح هاكي c'est la suite à peu près de la vidéo que j'ai envoyée ce matin concernant la réconciliation. Il n'y aura jamais de réconciliation entre les Kabyles tant qu'on n'est pas libre, tant qu'on n'est pas indépendant, tant qu'on demeure toujours colonisé, il n'y aura jamais de réconciliation entre les Kabyles. Cela a été depuis la nuit des temps. Toujours on demeure colonisé. C'est dû à tous les colonisateurs de toute qualité qu'on n'arrive pas à se réconcilier. Alors ça fait, arrachons d'abord notre existence, notre statut en tant qu'État kabyle. Après la réconciliation, c'est très facile. On va gagner la paix intérieure. On va gagner tout. C'est dû aux colonisateurs. إنكما ريكونسيليين أباك كان القبايل ما يتفاهموش بيناتهم القبايل ويشجعوهم باش هذه سي نورمال مي سي دو كولونيزاتور هادو غير كولونيزاتور نيا سي دو الاستعمارات ميكفاو هذه الشموا ذاك بليت الشاقة تخمر سياس أمك تبغى متسلالنا راه ويذ راه ينقلويض أحمد مري يغاب ميثري أقبيلي والديبانة ثينا أقبيلي أحمد مري يغاب ميثري سي الكوراج تي وكذا سي نو غران شونتور نو غران فيلوزوف إلا واش جان سي الكوراج تي اللي بجاك تحارب هارومي اش بيجي غادي شفنا السباس إذا قبايلي غير القبايل أنا وين غالا بان رمضان أنا وين غالا كريم بالقاسم أنا وين غالا قبايلي مي كي derrière c'est toujours le colonisateur qui l'a dit وين غانا وقبل avant au temps des Turcs même avant رحت السنة مال القبايل on n'a jamais été indépendant c'est normal les choses الحوايج كاثرين dans toutes les races du monde ça existe ça ماشي كزمني تنسى غير القبايل ماشي كزمن حديث سي دو كولونيزاتور سي لو كولونيزاتور راه يخرصن أقبايليني سي نورمال يخلص هذه نغماس كي ناس اللي منهزم يتغزر بكرموس ما إلا تقزم تسلموس هذه وراك ذامور ماشي الزهرة مكحوس القبايل نغتسموس ناقي نخوص بقرا غير مضور أين يضراني إذ نغذروس إميسي نغفوس أم تجرى يجزمو شاقور إي سيت une vérité القبايل. Alors unissons-nous pour arracher notre statut de l'État kabyle. Après la réconciliation, ça vient avec الدسيمانيس القبايل ماشي ذا الدرويشين الدرويش سي توجور الكولونيزاتور يتخلصنا قبايلين راه ينغ نهماس راه يوقف من هماس راه يعكر نهماس راه يجيني نهماس مي لو كان اون فاراشي نوتر ايتا انديبوندون انو غاسي تان ايتا انديبوندون اشري وريتي لو كان دياش وريتي ريان دو تو اون فا توش اون فا سيمي أكي كينا معتوب مونطرون نكونو نو زيمون أرتك اللي خان أشحال القرون هاكي تو لي كولونيزاتور تولا سي لوكازيون جامي شاكي لوكازيون جامي شاكي ذا موسون الماك القبايل سي اون اوكازيون جامي هاد الحيوم الشلالا ذي الشنغال القبايل هاداك هو روح عند تو لي بيبل دي موند. Si il demeure toujours colonisé, السعون اللي تفويقي إنسان كلش القبايل والعالم كان ديال فياريجني اش ذاك نون زعما نون اللي جيترمان كنا وني با دي جيترمان نو ما كاش منها ما يزلك كذب او نقارن باجر انا القبايله كاكي كزامن نو
c'est une vérité absolue. C'est malheureux. ماشي ذكرى قاعدة في لاكابيلي. Et alors, vous voyez, c'est pas la peine d'aider à Kenraka. Arrêtons à tous ceux qui font des bâtons de roue pour freiner l'élan au moussou le match, ils ne peuvent pas. C'est pas la peine de freiner. C'est pas la peine de freiner la société kabyle et les TV. C'est pas à tous ceux qui essayent de freiner. رحت توالي لي بلاكات تفرنون اسون شوفي اويدي يخدمنا كاكير يتساو كارل بور جيني مسلمات لي بلاكات تفرنون شوفينت الناس اللي حما في لي جونت جو لو دي الناس اللي حما في لي جونت جامله واش تخدم فاسي اوب راتي vous ne pouvez pas arrêter un peuple déterminé. Fermer Selwan, tiens, Dorinkan, Jaouaz, Louise, partagez à fond dans tous les groupes de la Kabylie. C'est une explication. On est un peuple civilisé, on est un peuple intelligent, on a des capacités morales, mieux que tous les peuples du monde. Si jamais on sera indépendant, on va faire notre état, on va changer notre école. De quoi un Kabyle, surtout soit la nouvelle génération, nos jeunes, nos petits jeunes, nos petits bébés de 3 ans, 4 ans, ils se lavent l'internet, ils se lavent l'appelé 2 ans, t'es khartara ou Inch'Allah, vous allez khmaïla. وإذا يشكم برذير تخرجها وشجع ثلاث شهور ذوي ذا ماشي ذا حقرا الوالد لا c'est une vérité absolue 2 siècles d'avant c'est ça la sœur. La Kabylie indépendante de demain dans 20 ans, c'est une Kabylie qui va offrir des grands savants à l'humanité. Et c'est une vérité, des grands savants, des grands médecins, parce qu'un Kabylie est capable à tout. Surtout concernant la maîtrise des langues. Un Kabyle, il peut maîtriser autant de langues que n'importe quelle race du monde, quelle langue du monde. Tout simplement parce que notre langue, c'est à 37 lettres alphabétiques. أمشي عليه تقبلهم يتكبر ذي تعربوا بثن الجزائر أسيرتين كبير تقبلهم ما نكمل l'Algérie arabe musulmane de le compréhension l'arabisation أنا كون يسنقرن نتواناش مرسيد يا ربي نتواناش أشي ناس أكيد أرتارتي رجوانيا الماك رجوانيا مسلمات السوفي سوين ولاش سي نورمال شاكان سي كاباسيتي مورال on a tout dit إلا واش ننال كلش اكسبليكاسيون ا بليس بي وريلي خوا وريلي صافي الله يا ربي والحموم وريلي ما يعرفون يا ريال تيتو انت خمض خوا مستوى اللوحة مستوى لم كتخمض خوايش أمشي أنا تخمض إنسى غير دميش أنا قبل كتخمض خوا والله ما زال الحمزة غندا ينسى شا الساقة هاكي ماشي ذا حقار واش رايك في الدستور ناس ملاح صلا في بليس دو 20 يا أخي سيت العرب نسيت العرب كيستيون العرب واش رايك في الدستور ما رأيك في الدستور ناس ملاح إلي انتي كان 1er novembre 54 قبايل plus de 15 personnes des gens âgés, des gens 30 ans, 25 ans, aucun d'eux n'a répondu. وسينيز اتفاقات إيفيون
ونستعرض أول نوفمبر واش معناتها ماذا تعني أول نوفمبر في الشهر، واشيني عام الاستقلال، واشيني اتفاقات أوفيا، واشيني مؤتمر الصمام، واشيني ثورة الشيخ المقراني. هذه اتخذتها القبائل أسطس تاعنا أسطرطور تاعنا وشوف تاعنا تنغامر شورفان زي كان يزمر الدنيا باسكو هذاك الشمغ الدومين والصرا وزغادا شو ميكوش شمغالها باش ياكل يدنقلنا عربي ودقس ربي بغا سيدي ربي العالمين يفكا ولد يفوز دوني سيت انتيليجونس يفكا ولد تصرف كان قبايليس ولا شويه تيغلبني يدونيس قبايلي يصربا يفهم بلا لاكون même avant l'école, ils sont payés. Même bien avant l'arrivée des religions. Mais c'est pas ça, c'est pas ça. Tu vois, quand tu قبايليت تحود اللي يونيكومون القبايل شو كان يغنى كاكيه هما الصل بدا سوالف الحداوي قيمولاش السقاضي ولا ساكينه الشفلة القبايلي زي غيون il a aussi un proverbe il est sur le langue. Je vais t'apprendre le français, espèce d'un con. Ça se dit pas. Parce que ça قبايليت ماشي الهضور القبايل. أنا وقال غادي يفكر la leçon de l'humanisme sur cette terre. On est humain. القبايل c'est des humains. C'est un شيطان التيفو degré de كروايان سترو. هذا شو يرى المارشال يرى القبايل يمشي سمثا فوالا لين قال يمنا شان النية لا قال يمنا بلا ما نناد شو جنوير بالسيف طريق يمد المو بالسيف يقيمد اللونجاج كابيل وقبل نغار ثارات شو نتقرفوا لي البول ديكور وقبل نغار ثارات نعود بالسيف هاكي سيدي كابيل فينالمون بالسيفين اش هكاكيه ما ملي يكون ولا شويه يحملن ورحمن ني لي ترك ني لي فرونسي ني لي جزباني هلال لكن مازال ils sont pour notre extinction extermination ثورة شنو ولا لي كروند بويسونس ولا l'intelligence kabyle la Kabylie à l'offre des grands savants pour l'humanité سكت Elle produit des grands savants, des grands chirurgiens, des grands achats, des grands médecins qui dépassent leur savant. C'est une bonne école avec des langues de science. Ce n'est pas une langue, c'est une famille de langues. La majorité entière, on dit les peuples amazirs. Ah oui, le mazage comme drapeau amazir. C'est le drapeau fédéral de tous les peuples amazirs. Al-Qabaïl. Voilà, ma machine, GSK, Coutan Sport, GSK de 1, Coutan Sport 1. Voilà, ma chère زيك الدرابو كبير كان يحسب درابو سيباراتيست زيك الدرابو كبير يحسب العالم الانفصالي فينالمون ايفان دخل السن ايفان طلع على السن تبان شدة البغض والكراهية يولو لاكتنيو ميجاش كتخمدو درابو امازيغ درابو فيدرال أنا كذا وأنا كبر الغسل وين غاد يغلي جنيو جمعية العلماء المسلمين الجزائريين زعما على رأسهم عبد الرزاق ديسوم الناس ماشي نحق فلاشان هذه منافسة دولية ماشي حق عليهم يرفدوا هذا العالم الانفصالي وأنا ما القبايل السو كي سون كونتر الدرابو كابيل ثاني يبرد الوقت يحييك الحقك القرص تعرف يبرد الوقت مام الدرابوني فيدرال الأمازيغ حسبت العالم الانفصالي هذا القبايل ولا وإذ كي سون كونتر سوا ديزون درابو كابيل تخرثها ولدي والله ما لوش انا غديني والله السنه نسيف وغربت ديك
مثل ما القبايل أحق اللي ونغا معجوز الانديبوندونس لا كابالات الدون غتقرا parce que la Kabylie elle mérite son indépendance par rapport à son intelligence, par rapport à tous ses sacrifices. ماشي لي كرون بيسونس ils sont bêtes. ألا تعاونن اللي حبروا تعاود غواني سي اون فيريتي باسكو وفغينا لا تروحش ثلاثة قبايليت تربقى قبايليت باسكو زرم بلي لومانيتي تسعو الفايزة صلا راس كابيلا كين سلايكين ثا قبايليت بارطاجي افون دون تو لي جروب دو لا كابيلي القبايل القبايلي حورين بارطاجي افون القبايلي حورين وتلقى لي زانديبوندونتي يا قبايلي قبل نسيدك يا قبايلي قبل نسيدك يا قبايلي كي هومان بارطاجي مي فيديو افون وي ماشي وين ان شاء الله انا on verra وكيف فوالا انا تخرصا ولدي تخرصا انسونو رجواني توس الماك ابري لا ريكونسيلياسيون واحد سنه الدرس الجنيه صوري اللي ونغا معزوز ثاني مرثلوان في لمان جاون ثلويت جاون ثابغستي كرزان